ዕለታዊ ዜናታት ቅድድም ብሽክሌታ 3 ለካቲት 2024 መርሃዊ ቅዱስ ኣብ ስዑድያ ይነግስ 3 ኤርትራውያን ተቀዳደምቲ ኣብ ቱርኪ ኤማ ኣብ ቫለንሺያ ይደምቕ ሄኖክ ምሉብርሃን ንደገፍቱ የመስገን ሎሚ ዓበይቲ ውድድራት ዙር ኣልኡላ ቮልታ ቫለንሺያን ግራንድ ፕሪክስ ኣፖሎ ቴምፕልን ዝተኻየደሉ ዕለት 3 ለካቲት 2024 እዩ ሰላም ከመይ ትውዕሉ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ዩቲዩብ ቻነል እንቋዕና መደብና ብሰላም መጻኹም ንሎም ኸኣ ከምቲ ልሙድ ዝርዝር ዜናታት ቅድድም ብሽክሌታ ሃገርናን ዓለምን ሒዝናልኩም መጺና ኣለና ክሳብ መወዳእታ ምሳና ክትኮኑ ንላቦ ንቕድሜና ኸኣ ነዛ ዓበይትን ዘሐጉሱን ዜናታት ቅድድም ብሽክሌታ ሃገርናን ዓለምን ሒዛትልኩም ትመጽእ ቻነልና ሳብስክራይብ ላይክን ኮመንትን ክትገብሩ ንምሕፀን ሰናይ ምክትታል መርሃዊ ቅዱስ ኣብ ስዑድያ ይነግስ ዙር ኣልኡላ ብናይ መወዳእታ ናይ 5 መድረኽ ጸወታ ይቐጽል ውዒሉ እዛ ናይ ሎሚ ዛዛሚት ናይ ንግስቲ መድረኽ 150.2 ኪሎሜትር ንምሽፋንያ ካብ ኣረጊት ከተማ ኣልኡላ ተበጊሳ ናይ 2.5 ኪሎሜትር ተሪር ዓቐብ ብምሕቋር ከዓ ኣብቲ ጫፍ ደረት ትርኢት ሰማይ ዝረኣዮ ሓራት ዕዋሪድ ተዛዚማ እዛ ተራር ዓቐብ ንኩሎም እቶም ናይ ጎልጎል ተቐዳደምቲ ዝበድሀት 12.5 ደረጃ ዝነበራ ዓቐብያ ነይራ ጸወታ ቅድሚ ምጅማሩ ዝበዝሕ ግምታት ነቲ ኣብዚ ውድድር ኣድቢኡ ክኸይድ ዝጸንሐ ናይ ዓቐብ ጎብለል ሳይሞን ያቲስ እዩ ተዋሂቡ ኣትዩ ሳይሞን ያቲስ ብውልቁ እውን ብተደጋጋሚ እዛ ውድድር ናተያ ብጫ ማልያ ወኒነየ ካብ ስዑድ ዓረብ ክወፅእ ክብል ቀኒዩ ጅግና ኤርትራዊ ተቐዳዳማይ መርሃዊ ቅዱስ ከዓ ምስ ካልኦት 5 ተቐዳደምቲ ዝዓበየ ናይ ዓወት ተኽእሎ ተዋሂብዎም እዩ ናብዚ ውድድር ኣትዩ ጸወታ ክጅምር ከሎ ዝሓሸ ናይ ንፋስ ኩነታት እዩ ነይሩ ብፍሉይ ኣብ ዝበዝሕ ክፋል ናይ ዝርሕቐት ዝነበሩ ዓበይቲ ኣኻውሕ ኣግራብ ተምርን ኣብ መቕናስ ጎናዊ ንፋስ ተራ ነይሩዎም እዩ ዝበዝሐ ርሕቐት ተቐዳደምቲ ብሓባሪን ክጓዓዝዎ ጀሚሮም ካሃድሙ ዝፍትኑ ዝነበሩ ተቐዳደምቲ ነዊሕ ክከድዮም ብዓባይ ጉጅለ ዝወሓጡ ነይሮም እታ ነዊሕ ርሕቐት ዝኸደት ናይ ምምላቕ ፈተነ ክሳብ ናይ 36 ካልእት ፍልሊ ዝነበራ ብቦኔሎ ማርቲንስ ተኻይደት እያ ነይራ ይኹን እምበር ዓባይ ጉጅለ ጸወታ ክውዳእ 30 ኪሎሜትር ምስ ተረፎ ውሒጣቶ ኣብዚ ናይ ሎሚ ጸወታ ብተደጋጋሚ ብሰንኪ ብርቱዕ ረስኒ ቀጻሊ ብልሽት ናይ ብሽክሌታ ይረአ ነይሩ ሓደ ካብ መራሕቲ ዘሎ ፊንፊሸር ብላክ ከዓ ግዳይ ናይ ዝብልሽት ኮይኑ እንተኾነ ብሰንኪ ብልሽት ብሽክሌታ ንዘጋጥሞ ክሳራ ናይ ግዜ ኣብ ሓፂር ግዜ ናብ መራሒት ጉጅለ ክምለስ ነዊሕ ግዜ ወሰደሉ ጸወታ ክዛዘም 25 ኪሎሜትር ተሪፎ ተቐዳደምቲ 52 ኪሎሜትር ኣብ ሰዓት እንዳረገጹ ከለዉ ኣብ ዓባይ ጉጅለ ሓደጋ ናይ ምውዳቕ ኣጋጢሙ ሳዕቤኑ ግና ከም ናይ ሄኖክ ከቢድ ኣይነበረ ጸወታ ክዛዘም 15 ኪሎሜትር ይተርፎ መርሃዊ ቅዱስ ከዓ ሓጋዝ ዘይብሉ ኣብ ቅድሚት ንበይኑ ይረጋረግ ኮሜንታተር ናይ ዝዕለት እውን ንብቕዓትን ሕሉፍ ታሪኽን መርሃዊ ቅዱስ ዘ ኤርትራን ራይደር እንዳበለ ይገልጽ ጸወታ ክዛዘም 10 ኪሎሜትር ጥራይ ይተርፍ ከም ገበል ዝተጠቓለለ ተሪር ዓቐብ ከዓ ዓባይ ጉጅለ ተቐበላ ኣብዛ ኩነት እታ ተጠርኒፋ ዝዋዕለት ዓባይ ጋንታ ንእለቱ ተዘርዘረት እቶም ናይ ዓቐብ ክኢላታት ተቐዳደምቲ እውን ንቕድሚት ክውንጨፉ ጀመሩ መርሃዊ ቅዱስን ምዞም ንቕድሚት ዝውንጨፉ ዝነበሩ ተቐዳደምቲ ምሕኳር ተተሓሓዞ ኣብዚ ሰዓት እቲ ኣብ ቅድሚት ክመርሕ ዝቐነየ ቲም ሜለርን ንብዙሓት ተጻወትቲ ሃገራዊት ጋንታ ስዑድ ዓረብን ካብ ጸወታ ወጻኢ ኮይኖም ድሕሪት ዘልሓጥ ይብሉ ነይሮም ኣብ ቅድሚት ከዓ እቲ ተመኪሑ ዝኣተወ ሳይሞን ያቲስ ቀልጣፍኡ ወሲኹ ይሕንበብ ምስኡ ኣብ ጎኑ ዝጸንሐ ዊልያም ሊሰርፍ ናብ ቅድሚት ተወርዊሩ ሓደገኛ መጥቃዕቲ የካይድ ፍልልዩ እውን ክሳብ 13 ካልእት የግፍሕ ሳይሞን ያቲስ ብወጥሪ ተጨኒቑ ጸወታ ይከታተል ብድሕሪት ከዓ እቲ ብሽክሌቱ ኣባላሹ ዝተረፈ ፊሸር ብላክ ንቕድሚት መጺኡ ንፍልሊ ናይ ሊሰርፍ የጽብብ ነዊሕ ከከደ ሊሰርፍ በቶም ቀዳሞ 3 ተቐዳደምቲ ይወሓጥ ዓባይ ጉጅለ ዝገደደ ትበታተን መርሃዊ ቅዱስን ፍልልዩ ካብ መራሕቲ ይገፍሕ ሶብሬሮ ምስ ካልኦት 4 ተቐዳደምቲ ንበዓል ያቲስ ከርክብ ይጽዕር እታ 3 ካልእት ቦናስ ንቐዳማይ እተግዝም ተራር ዓቐብ ከዓ ፊንፊሸር ብላክ ተዓወተላ ሊሰርፍን ያቲስን ከዓ ሰዓብዎ ዝቐጸለ ህልኽ ዝመልኦ ክርፍስ ኣብ መንጎ ሳይሞን ያቲስን እቲ ወዲ 19 ዓመት ዊልያም ሊሰርፍን ፊሸር ብላክን ንቕጽበት ኣብ ውድድር መን ተዓወተ ኮነ ከምቲ ትጽቢት ብዙሓት ከዓ ሳይሞን ያቲስ ብዘተኣማምን ብቕዓት ቀዳማይ ብምዃን ነዚ ውድድር ፈጸሞ ኣብ ሓፈሻዊ ውድድር ናይ ግዜ ንብጫ ማልያ እውን በዛ ናይ ሎሚ ዓወቱ ተሓጊዙ ቀዳማይ ኮይኑ ተዓወተላ ሳይሞን ያቲስ ክሳብ እዛ ናይ ሎሚ ውድድር ኣብ ደረጃ ብሉጻት 10 ተቐዳደምቲ እውን ኣይነበረን እቲ ካልኣይ ኮይኑ ዝኣተወ ዊልያም ሊሰርፍ እውን ብተመሳሳሊ
أبزر قدامت 10 مراحتي نبيج أماليا أينبرن إذا أنا لومي ترى العقب زحزت مدرخ نبزحات مراحتي نبر دحريت أطريفان قليفان بعوت ناي سيرمونيات استزازي مالا إذا لومي أبنى مدرخ عوت استمزقب وزيد أبتقلال لا نجزي وددرهم بزي لو تي ترجمو قدامي سيرمونيات كابغانتا تيم جايو ألولا كالاي ويليام ليسيرف كاب كيوك ستيب سالساي فيشر بلاك كاب UAE تيم إماراتس قادم تقدامي مرهاو قدوسكا كاب زرزر 10 تقداموت نايز وددر كيوته كاب سيمونيات بسلاسان 4 كاليتات دحيرو مبال 21 كوينو وددرو بسلام زازيمولو انقع حقوسكا مرهاو قدوس ازي ناي مرهاو وزيت اب زرزر بلوزات 10 نايز وددر عاب عواتيو مغنياتو اتوم نايز وددر كقلسو زقنيو بعل كاسبر فان اودن تيم ميرلرن زعمسلو تقدمتي سموم ابزناي 10 تقدمو زرزر دالي غير كبني بعبيو مرهاو قدوس زواددر لا غانتا نيشي مسموخانان علم مرهاوي اب قمتا اتيخان رزين عوتيمو دايقمنا المرهاوي انقع حقوسكا نبلو ازو وددر كبيد هارورون واروارتا صحاي مدربدا سعود عرب مس كله حمد زقج بنفاسون معالتاوي حدقاتاتن زتزازمه بدحي نيرو عوت اندارأيه بسنك موداتي ناي استفليه نبر قولقول هينوك ملو برهان اب قمت اتيخا عوت ناي مرهاو قدوس مسك قداموت بلوطات 10 ازيو بلوطوت ايتي امول اتات صبصاب ناي تور الأولى بيጫ ماليا سايمونيات ناي نطبق قتلا ماليا تيم ميرلر ناي تحت 23 عامت عدا ماليا ويليام ليسيرف بغانتا كا بوراهان سكرو عوتات كوينو مالو ناب كالاي زينانا مس نسجل سلسي إرفان تقدمتي اب تركي سلسي إرفان تقدمتي مالت قديم تقدماي ناثنائيل برهانن بيتروس منقسن كاب تركاويت غانتا بيزوك متكل إيوبكا كاب ماليجيوت غانتا ترين غاغنو سايكلين تيم زتساتفو BCI ناي حدا نتبقلت درجة معك انستوهابو ناي حدا معلت وددر جراند بريكس أبولو تيمبل لوم معلتي 14 غانتاتات بمستاف تقايدو ازي 233 كيلومتر نمشوفان استبقس وددر بعوت ناي ما بينيان كاب غانتا تشاينا غلوري تزازيمولو ابزو وددر استساتفو إيران تقدمتي ناتنائيل برهانن بيتروس منقسن كاب تركاويت غانتا بيزوكا مبل 33 بموغان تمراريحهم بسلام صوتهم زازيموم كالي إيران تقدماي متكل إيوبكا مبل 37 بموغان بسلاماتي اللو إما أب فالنشيا دم تررت عقبات بمحكار سلاسل زلو فولتا فالنشيا لومون بناي رابعي مدرخو قدسلي كايدالو أمنايت مالي سالساي مدرخ نايز وددر غانتا إيرراو تقداماي أماني إيل غبرزغابير ليدل تراك بتقداماي جوناثان ميلانو ناي مدرخ عوت كم زمزغبت أمنايت مالي زينانا حبيرناكم نيرنا أبزو وددر زي أبركتو اتي أب كل عينت صوتاتات أب عقب قولن فولوتان توداديرو تأمر زسرح أماني إيل غبرزغابير عبي زلو مولو معالتي نتبع السلطاني استوهاوت إزاز ناي غانتا ببقعات بمفتاميو نعوت غانتو كلو كاو زحتة الزبرك زلو كم حقون إذا جغنا ودو تقداماي نعود رايس تسرحالو غانتا رخيبو أبعا وددر تساتيفو عبيت عوتات كم تزغل تقدامايو مهناتو أب عقب قداماي كوينو كحكور تانيحو أبقل قلون زلحات أيبلني كاو زي سنفكا أب قصبتا وددر انت بتيحو زمحر تقداماي يكونن نابسي نايلوم وددر مستملس كسابزي تصبصاب ندالو اتو وددر 9 كيلومتر تريفولو أب ترير عقب زكايد وددر سلازخونا خا غانتاتات أب حيان نايمن دحريت ترفه هلخ يقالسالوا أماني إيل غبرزغابير كا كم وترو دك غانتو نقدميت نمنصع اجامو يبركتالو تمالي دمر وصيت ناي أماني إيلن دك غانتون بناي مدرخ عوت ترائيو لومون إذا غانتا دحان زخون عدل حيزا تقصلالا سنة عدل نيئم ماندات منانا ستعرفت صبصاب نايز وددر أبز قصل مدبنا كنا أربالكم هنا هينوك ملو برهان ندقفتو يمسكن تمالي أبستخايدة ناي رابعي مدرخ زور الأولى صوتا كودا 5.4 كيلومتر مسترفو ناي مودا حدقا زقاطمو جيكنا إيرتاوي تقداماي هينوك ملو برهان كاب هوسبيتال ناي مسغانا ملقتو أحلفو أبتي ناي فيسبوك حسابو زتقعو صحف هينوك ملو برهان أبزن فلمتي مس حداش غانتاي أستاناس تودادر كون ناي كلت أجر صوتاتات
ብጣዕሚ ጽቡቕ ጀሚረ ኮይኑ ግን ብሰንኪ ንክልተ ግዜ ብተደጋጋሚ ዘጋጠመኒ ናይ ምውዳቕ ሓደጋ ውድድረይ ክፍጽም ኣይከኣልኩን። ሎሚ እውን ልክዕ ከም ናይ ትማሊ ዕድል ኣይገበርኩን። ብሰንኪ እዚ ምውዳቕ ከዓ ኣብ መንኩበይ መንቃዕቲ ሓላቕምቲ ኣጋጢመኒ ኣሎ። ብዝተረፈ ግን ኩሉ ሰናይ እዩ። ሕጂ ንኽሓዊ ቁርብ ዕረፍቲ ይኸለየኒ እዩ። ብድሕሪኡ ግን ጽቡቕ ጌረ ክምለስ ምስ ዓበ ሓይሊ እኳ ደኣ ንኩልኩም ከዓ ስለቲ ዘርኣኹምኒ ሓልየቱን ደገፍን የመስግን ኢሉ ኣሎ። ሄኖክ ከም ቃልካ ብሰላምን ዓወትን ተመለሰና። ቁልጡፍ ሕውየትን ሰናይ ናይ ዕረፍቲ ግዜ ንምንየልካ። ኣብዚ ውድድር ሄኖክ ኣብ ኣጠማማኒ ናይ ዓወት ብቕዓት ከለዩ ብሰንኪ ሓደጋ ኣቋሪፁ። እታ ኣብ ካልኣይ መድረክ ናይ ውድድር ዝተዓወታ ምስክር ክንድምንታይ ናብ መገዲ ዓወት ቀሪቡ ከም ዝነበረ ዘርኣየት እያ ነይራ። ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ዕለታዊ ዜናታት ቅድድም ብሽክሌታ ሃገርናን ዓለምን ነዚ ይመስል። ጽባሕ ብናይ መወዳእታ መድረክ ቮልታ ቫሌንሽያን ካልኦት ዓበይቲ ዜናታትን ሒዝናልኩም ክንመጽእ ኢና። ሰላም ወሰናይ ንዓኹም ይኹን። Film